président du comité de la commune de Nathaïsi, Benassi. La commune Benassi, la dernière de Bindouala. Citoyens, on a mis le logement officiel, voilà, pas pareil, 5000, pas pareil, mais officiellement, mis le logement. لكن وين بتصير مذاقي ما هذا ذا شو الخصص ما فيك قهرا يمس ذا انت تدر هاي الخصص جينيرمون سي سي الخصص تدرك نو كل يوم امان من الغاز يبرد انا رزنا كل يوم ما فوالا لا لا سينيسمون سي وكيس لي كوتيديان يمسو غير كل يوم حتى دور صحتو لوحدك شتينا فاش تاي ما سقسا كيدا في لي جون وانا مشي عند سعد الوقت لي جون ولاش عند سعد الوقت ساعه تدقي سي صديق دوسيغ un petit tournoi, un spécial au collier, c'est des guillemets, un ballon à ballon à ballon à ballon, et une grande douleur. Voilà. Rien du tout. Les guillemets au niveau bénéficiaire, moi, c'est rien du tout. Ben, un peu de tout, hein, un peu de tout, sportif, tourisme, tout, l'île touristique, mais on lèche, la commune nord, c'est rien ni moyen, parce que c'est un déjeuner, quel choix, les couliers, voilà. Mais on, Arts-Promine, on propose Arts-Promine, mais bon. Officiellement, il n'y a rien du tout. Ça fait un mois qu'ils excusent, mais concernant les travaux qu'ils font, et on attend toujours. Diamond s'est reporté, personne ne vient. Qu'est-ce que c'est le gaz? On sait le gaz, c'est le coup de l'âge, mais le gaz est le gaz. Amen, de temps en temps, l'âne. De temps en temps, pour l'instant, on est au mais. Oui, c'est-à-dire, enfin, une fois par semaine, deux fois par semaine. Mais, amène quand même, c'est demi-mal. Mais, oui, surtout du l'histoire, l'automne, les autorités, on leur demande qu'ils s'occupent de nous de temps en temps. Ils vont s'occuper de nous. On est délaissé. Rien du tout. La mort, c'est une manique. Moukla, une année. Est-ce que c'est ce qui fait que tu as dit? Année, je sais qu'un. Le gaz, est-ce que c'est un irzé qui ouvrait ta dette? Qui fait lieu que le chemin pas ouais, calme. C'est-à-dire que le gaz, il branche à couler. كذا وكذا قمجو هذا يون مجاهد اش سينا يماش اش سينا يماش اش كان تد الجهاد هذاك يفد يمس نيس سموه نيس اش نيس روح حتى غلط نيس روح هو غلط باش روح هو غلط اش فيك دوار نيس باش مكسا بدون يد بويضا فاروني باش تشار تقفلت اتولى تيليسيتي نيس كنت تحضر نيس كنت تحضر غال اش اتقل وتولى لا ميزير كوك انت اش اخذاني لا دارش اريش لك كنت هنا الوهن يقول واش الكارو ترسبور ونسارا اتوحضر تيجي وجمع توصل ثلاثة سوايع باش توضع الله فيه باش يدير خدام الله فيه شتو جولي انا ندير كيران الصح مانيش جربو يمي ايه هذيك بزربو ثنا فان القميص دايا كي هاك مي تسعش ثلاث درت كيما هاتي لا تخصصي ثلاث درت هاكي ايه مي الفردان ايه تري فردان هاكا اش غنخدم ولدي يرقز انا يخدم ماشي ايه الى قانون تخدم ايه مي لا انا ما انا لا نخدم واني لا دايني شو لا نخلى الحوايج خصا لاني كذا ما هذا شو تشوضي بردان ما هي بردان الهينيرا ما ننسى سنير كل زدرتها سخصر نشير كل وين فريزر وين مقرن هذي غدين خلال الحواجيك خصنا توار ولا توار أخويا
توات سلها فين مزين ما فين مقرون شوية داش يكون يطورون لكن هكني إله إلا الوقت أسنيجي فغاز قوسكي يخص الخضرة خاص كل شيء غجية الدنيا ذاك كل شيء غجية ونون سارة غيلي المسكيني تاي شوية رغم إذا قيمو ليش رقزة بتخدم وليش رقزة هان خدمنا هوك الحوارين يقرغ وتكمل نارا تبوتين تساوي تبوتين اثر البروبليم ديال اللي جانا كاين غاني اللي شويه كوميرسون حوايج شويه مصرف لا يجي كساس كس الناس نتاع البروبليم لاميريك كساس لا يجي وتصل حوايج خاصة هناك كم تليفون اثني لي في لكن عادي وضع الشتوى يصغر صيه نوضو وليش تليفون البروبليم بومان هان الساث وليش سوق جولانسو اثاه سعدان ديال الغاز جانتيت وان شاء الله تسقي من نيفو كوميتي كي ان شاء الله صحيح ان شاء الله جيري يعني كرد دي الحيف نكرد دي كلش نارواري نارواز راز ناروا كلشي اي ثوره كان ثوره غتن يغري كلش نزميره راه ونزميرش انا نخدم اي بارده انا كي تدرت اي بارده انا هني نخسر نوك ونسان الحجه غادي يخدم وتي يخدم مرا ولا سويس هني انا كنا غليني خامل ونزمير راه نبنوات ما تخدمك تكاجي نسقي مولش ولاش لي مويان ذاك ما ولاش هني نفانو كم اذا نسي الحواري نسي نفان نسي خامل نسني قديما اي ثورا كنا قاتل الحور ميزير يعني نسي كم ثورا كيف خاصي لا الشمال نسي نزمير راه نسي الغدا